کجام سبب بیت کہ تو گشندہی پڑا اتکئے، یک گشندہے جوڑ بیتئے؟ من سر ہمے وہدا کہ استاد عارف، استاد نورخان کسے گانا گوشگا بوتگاں و مارا شوق بوتا اشانی چارگے، اشانی گوشدارگے و ما کسے استاد زی گوش داشتگاں۔ حالانکہ منی والد صاحب وت گشندہ شاعرے بوتا، من وتی لوگا چی بھی ہمے چیز در برتگاں و استاد عارف صاحب، استاد ارے بس کر، رلائے گا کیا؟ بسنتی، ان کتوں کے سامنے مت ناچنا۔ ارے کیسے نہیں ناچے گی؟ ہم کتوں نے پیسے دیے۔ ناچ! ناچ!